سيدي كوي دمي جمانا كتيتني تكليف وبي بطرة بيو قرآن علي خيدا مولا حسين انه اكبر آده بابا دون رو بيلو خير آده بابا بطا دون رو پاکستان دے بچے پڑھ دیں ذرا ہاتھ کھڑا کرو جڑے نجف وچ پڑھ دیو الحمدللہ جب تے دانے میرے سامنے جوان موجود ہیں سچے میں نہ مالک کو اپنے مقصد اس کامیاب فرماوے میرے